Ali khurakra den danana dera modash adar me kane den swalona ae damadani janana ya zali khurakra den danana ae damadani janana ya zali khurakra den danana a nabi آخر زمانہ آ نبی آخر زمانہ پٹول علم کے قدر دانا پٹول علم کے قدر دانا سبحان اللہ ویلے سی جی جزا تا بالکل کرسی مدنا سی کم جی ناسی سبحان اللہ من ان دا آ نبی آخر زمانہ پٹول علم کی قدر دانا پٹول علم کی قدر دانا الا دے کڑے قرآن دی صفاتنا آدم مدنی جانانا یا زلی خوراک را دین دانانا آدم مدنی جانانا یا زلی خوراک را دین دانانا درا مودا شو ایڈر میں کڑے دین سوالونا آدم مدنی جانانا یا زلی خوراک را دین دانانا یا رسول اللہ دا منوچ گنگاریوں پہ امتیانو کی دشماریوں پہ امتیانو کی دشماریوں یا رسول اللہ دا منوچ گنگاریوں پہ امتیانو کی دشماریوں پہ امتیانو کی دشماریوں ورز محشر تو بکڑے شفاعتنا آدم مدنی جانانا یا زلی خوراک را دین دانانا آدم مدنی جانانا یا زلی خوراک را دین دانانا درا مودا شو آڈر میں کڑے دین سوالونا آدم مدنی جانانا یا زلی خوراک را دین دانانا اے باب سلامی نہیں رہ گی تر او سپار پسترگو کے گھڑے گی یا اللہ پسترگو کے گھڑے گی اے باب سلامی نہیں رہ گی تر او سپار پسترگو کے مگڑے گی وہی سترگو کے مگڑے گی دروز خواگے مویل خولے نہ تو نا دروز خواگے مویل خولے نہ تو نا اے دمدنی جانانا یو زلی خوراک را دین دانونا اے دمدنی جانانا یو زلی خوراک را دین دانونا بیرا مودا شو اڈر میں کڑے دین سوالونا آئے دمدنی جانانا یو زلی خوراک را دین دانونا